Tu veux rien du tout. Ouais, tu laisses la couverture dessus et le drap, moi je le lave. Je suis obligée d'appuyer. Tu fais ton lit normal. Sans le drap. Sans le drap, c'est pas grave. Parce que vous êtes pas la semaine. Ouais, ouais. Comme ça, Yasmine. Les draps sont propres quand même. Allez, courage. Y a pas grand chose chez vous. Là, tout ce salle de bain, c'est pas sec le vestiaire. Hein. C'est vrai? J'ai tout lavé là. Sophie, elle est fatiguée. Ah ouais. Wow! Quelle soupière! Oh là là! Hamza, je mets le fort. Je mets le salle de bain. Allez, on va juste la tourner. On le met bien, Sophie. نجمع السال دو بان البيت ديال سفيان وانايا غنجمع لتحت الماتيريال هو باقي هنايا وهنا البنات خصهم يجمعو البيت ديالهم باش يخليوه نقي. يا الهي ما هذا ما هذا De qui? De nous trois. Mada Tafalin. What? Mada Tafalin. النوبه ديال ياس ايناس في التليفون البارح ما خداتوش. عندها حق ساعه ديال ما كانت تلعب فيه. انا خليها تلعب فيه ودابا عطيناه ليها قبل ما تمشي عند باها. هالامي ليكونوميزور دو باتري. عندها حق ساعه ومادام ما لعبتهاش البارح في الليل يعني داز الحال. غتلعبها دابا يلا يفو رونجي لا اي رونجي لا شام تي لو برون افيك تو دي معاك Inès elle me l'a cassé ici. Tu vois? Ah, il y a 4 ans. Ça fait 4 ans. Ah, 4 ans après. Non, pas de là. Et Yasmine, elle a des vieilles photos de Sofiane, mais c'est tout bébé. C'est vrai? Mais what? Inès? Il faut, faut ranger, hein? Mais oui, mais j'ai pas sinon, tu restes là. Tu vas pas chez papa. Hein? J'enlève le téléphone, c'est bon? Et elle a fait une heure. Non, elle a fait ça du moment hier, c'est bon. Moi, j'ai fait un cahier. J'ai rien dessiné maintenant. Ah, si, j'ai oublié que... C'est à qui, ça? Hadi, dis-moi la boîte, Hadi. Oui. Je dis juste qu'elle ne cache pas ses pantalons parce que je ne trouve pas... Je retire le téléphone. Il y en a un téléphone, Marat Dimash. يلا جمعوا البنات الشومبر ديالكم باش تخليوها نقيه زوينه. يلا إن ياسمين على تاك في سي بون يدور ماشي ديجا سفيان مشي ينعس وقت لا سيست حمزه هو اللي غيكمل لا شومبر عند البنات صافي غيمشيو سي با تري بروب تو سا ها صافا خصني نشري البرودوي تاع الفيتر ما بقاش لينا يلا يا ايناس فيان جو تو بروس لي شوفو دوسمون دوسمون سفيان ناعس غادي يفيق لا فيان لتحت لتحت واش طيري اسيا في فوار سكي تا في يلا واش طيري بحالك ابخي مش طيري جي غاماسي جمعت هاد السيتو اش بغيتي
فشتي اه وي جنبي عجبني تسكن فيها مي مو سي جنبي مي شكون انت انايا اه وي سا تو فو بيان شيطة زوينة هادي يا سي ها تم في باغاي تيا Joli. Mais là, j'ai les cheveux là. Vas-y. Et voilà. C'est tout. Là aussi, j'ai des cheveux. Là aussi. Hein. Ah, ça fait du bien en vérité. Hein. Quel massage. Moi, je t'en dis les blagues, tu vois. واش طات على البلاد واش طات على البلاد ديما الى الاخر مسكينه طات ليها طات ليها سي كي لا موردي سي كي لا موردي ان فات elle était tellement vieille et en fait le truc il a commencé à se tordre et ça s'est enlevé tout ça et je sais pas pourquoi moi je le montrais tout ça باقي ما درناش لاسبيراتور هنايا ماشي مشكل مش طبيعي واخا يطيح الزراب سي با غراف C'est toi que tu vas faire le salon ou Bébé, ça va être humide là, j'ai fait tout le haut là. Hein, c'est, je suis fatigué là. Ben bon, j'ai fait le bas. Le pas de brillade, du coup. Si, si. Non. Vas-y, je l'ai dans la tête là. Oh là, tu sors la viande comme tu as dit, parce que sinon c'est toi que je vais griller. Bon, vous avez grillé le dernier jour. T'inquiète, quand tu vas revenir encore. Franchement, moi j'ai pas envie de manger une grillade, moi j'ai fait le régime. Ah, grillade, c'est pas gras. La grillade, c'est grillé. Il n'y a pas de graisse. Quand vous rentrez, Inch'Allah, le coronavirus, il sera déjà parti et on va faire autre chose. On va faire un grand grillade. Voilà. Il faut juste qu'on prenne une table pour mettre dehors. Hein? Qu'on prenne une table pour mettre dehors. Faire la grande grillade. Regardez, je suis pas. Il y a des gens qui ont fait des choses. Il y a des لقيت طبلة تهرست الكرة ساكنين مع الطبلة ونشيت اوكي ونشيت الطبلة سي بور سا كتي ميسكي كوم سا كونتون ديال شي بابا اسير ودابا البنات دزت نخلط ليهم البانكيك بالنسبه للبانكيك اللي كندير انايا بانكيك ساهل ماهل كيجي صراحه مفشفش من الداخل زوين المقادير اللي فيه جوج بيضات كما كتشوفوا معايا زدت عليهم واحد الساشيه ديال سكر فاني ومن بعد غادي نزيد عليهم دابا واحد ثلاثه المعالق كبار ديال السكر ممكن ديروا ثلاثه وممكن ديروا غير جوج اللي بغات تبدا تنقص في الوزن دير غير جوج معالق ديال السكر فقط وتحركي بهالطريقه هذه مهم هاد المقادير هادو لا طبقتهم راه صراحه كيجي البانكيك زوين حيت كاينين المقادير ولكن بعض المرات كيجي تيجي من الداخل داير كيجي معجن من الداخل هذا كيجي مفشفش من الداخل كيجي مخير كيجي بانكيك حقيقي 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 مهم راه كما كتشوفوا معايا في الصوره على هاد الطريقه هذه كنخلط هذاك ما فيش الملحه ما ديروا الملح لا والو وكنزيد هاد الكاس ديال الحليب شتو الكاس دا كيفاش داير يعني كنظن هذا كيهز جوج كيسان صغار ديال اتاي او كاس ونص ديال العنبه الا كان عندكم كاس ديال العنبه صافي وكتخلطي المقادير كلها هكا كتخلطي مزيان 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 هذاك السنيده وهذيك الفانيا وهذوك جوج بيضات مع الحليب صافي ومن بعد من بعد كنزيد دقيق كنظن راني نسيت هنايا ولا ما صورتش لكم ثلاثه المعالق ديال الزيت العاديه ثلاثه المعالق ديال الزيت ديال العادي هذاك الزيت اللي كتبان لكم تما راه كنظن
اما ما صورتهاش ولا ما درتهاش انايا فهاد الخلطه كنظن. مهم ضروري من الزيت ثلاثه المعالق، ثلاثه معالق سكر وثلاثه معالق زيت. عاد كتبداي تزيدي في الدقيق، كتزيدي بشويه بشويه حتى كيجي الخليط بحال الشكل ديال الخليط بحال الشكل ديال الكيكه، ما يجيش خفيف وما يجيش ثقيل بزاف يعني يجي خاطر. المهم راه كنظن غادي نوريكم الشكل ديال الخليط ديالي كي تيجي. انا هاد البانكيك هذا دابا راني كندير المونتاج يعني كنهضر من بعد ما درناه وكناه داكشي، راني نسيت ما درتش فيه الزيت على ما اظن، ولا تقطع لي التصوير ما عرفتش. المهم راه جا رائع رائع، راه غادي تشوفوا معايا من طبيعه الحال في غادي تشوفوا معايا في الفيديو. وكنبقى نزيد بالمعالقه بالمعالقه وكنشوف الخليط ديالي كي داير، يعني بدا يختار ما بداش يختار. المهم خاصو يكون خاطر بحال الشكل ديال الكيكه العاديه اللي كنديروها كنا. وهنايا شعلت سميتو شعلت الماكينه، شفتوا راني شعلتها وخليتها على الرقم 5 اللي عنده هذا النوع ديال الماكينه ديال الضوء، درتها على الرقم 5 صافي. حيتاش هو اصلا ما كيخمرش هذا، ما كنخليهوش يخمر. ديجا بلي كنت كنلوح في الدقيق راني درت واحد الشاسي الساشي ديال الخماره، خميره ديال الحلوى اللي في اللي عندنا هنايا كدير 15 غرام. نتوما يا ديروا الجات، الا كانت 8 غرام ديري الجات، راه صراحه الخماره هي اللي كتنفخو وكتعطي هذاك الشكل ديالو من الداخل يعني جميل جدا. المهم كنبقى ندير بالمعلقه ونخلط، ندير بالمعلقه ونخلط. خاص يكون الخليط كما قلت لكم خاطر بحال الشكل ديال الكيكه العاديه. كنزيد غير بشويه باش ما باش الدقيق ما يتكركبش ليا ونصدق خدامه، يعني كنصدق خاصني ندربو بزاف يعني. اللهم معلقه معلقه وعيني ميزاني راني كنشوف الشكل كيفاش داير. فوالا خاصو الشكل ديالو يكون بحال هكا، شفتو يكون الشكل ديالو بحال هكا صافي. ومن بعد كندوز نهز بالمغرفه ونحط ديريكت في المقله ديالي تاع هاد المقله هادي تاع سميتو تاع الكريب. راها تا هاد البانكيك كتجيبهم واعرين، المسمن كتجيبو واعر، الملوي كتجيبو خطير. راني ديجا صورت لكم بها صراحه، صدقت عفيريته صدقت زوينه زوينه زوينه. كدير 19 اورو هاد الماكينه هادي اللي كنتو ديجا سولتوني عليها. دايرها انا على الرقم 5 الا كنتو بغيتو تشريوها، ديروها على رقم 5 يعني الماكسيموم. يلا كتسخن مزيان مزيان مزيان، هي راه ديال الضو يعني كتبغي تطول البال، ماشي بحال سميتو ماشي بحال الغاز يعني كيكون قوي، الشده ديال العافيه ديالو كتكون قويه. مهم كرمي البانكيكه وها هي هي كنقلبها صافي، يعني ما كتحرق ما والو، لان كما قلت لكم لاباراي ما عندهاش هذيك القوه اللي كتحرك، يعني ما كتحركش هذه من هذه الناحيه ما كتحرك، هي هي هذه لا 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 مسمن لا لا كريب لا بانكيك، ما كتحركش. دي الحاجه زوينه يعني بالنسبه للمبتدئين بحال ما هاد لاباريات راه مزيانه ليهم يتعلموا فيهم، اللي باقا ما كتعرفش دير المسمن ولا الكريب ولا نيت هاد البانكيك ولا شنو، بحال هاد لاباراي هادي راه مزيانه. هاني وريتها لكم الشكل ديالها كي جا صافي. وكنواصل العمليه بنفس الشيء، كنخلط وكنهز مغيرفه او مغرف، هذا مغرف ماشي مغيرفه، المغيرفه هي ديك ديال العود ديال الحريره، قريبا ان شاء الله نستعملوها. مغرف صافي ما يكونش حامر وصافي. ونحطوا هذه الكميه هذه، ولا بغيتوا شي حاجه كبيره راه ممكن تعمروا المغرف، راه حتى هي هي كتجي مزيانه يعني نفس الشيء، يعني ممكن ديروها اكبر من هذه. غير هو البانكيك اون جينيرال كيكون صغير، كيكون بحال ما هذا الشكل هذا، وممكن ديروه كبير كل واحد واش تيبغي. بحالي انايا راه انا خدمت دابا البانكيك خدمته غير هكا صغيور، ولكن تا قربت نكمل قلت انا اش كان عليا ندير شحال من وحده، مثلا هاد لاباريت زي الجات صغارات بحال هكا،
ولكن ما طاحت على البال ديالي. تا خدمت كاع البانكيك وكملت، عاد قلت كان عليا نخدم الجات، يعني كل وحده نخدم كل وحده زعما نخدم الجات في دقه عوض ما نخدم غير بالوحده بالوحده، نبقى جالسه كنلعب. فوالا البنات، مهم قربت لكم هنايا الكاميرا باش تشوفوا زعما كيفاش كيكون متبق. يعني هاد الكلمه هذه مستحيل غتكونوا سامعينها شي نهار، كيكون تقوب من الداخل. انا غادي نقسم لكم وحده، وشوفوا راه هذا كنظن نسيت الزيت. على ما اظن ولا مشى ليا في التصوير. ها شفتوا الشكل ديالها كي جا من الوسط، شفتوها كي جا من الوسط، متبق لالا متبق، يعني متقوب وداكشي زوين، يعني ماشي معجن من الداخل. هادشي اللي بغيت نوصل لكم، ما معجنش من الداخل، ما عليكم غير بالبانكيك ديال ثلاثة ملاعق ديال الزيت، ثلاثة ملاعق تاع السكر، جوج بيضات، فانيا وحدة، ساشي تاع الخميرة تاع 15 غرام تاع ليدل ولا ديال اي حاجة، وصافي. والدقيق على حسب الخليط، خاصكم تجيبوا الخليط بحال ما هكايا. ونبينا عليه السلام. ودابا غادي نقدم لكم البانكيكات ديالي كي جاوا غزالات فنات خيرات. فوالا البنات، ها هو البانكيك ديالي كي جا، وريته لكم من الداخل كي جا. خديت مع هاد السيرو هذا بيو من لوكلير، زوين. غادي ندهن البانكيكات ديالي. فوالا ها البانكيك ديالي كي جا رائع رائع رائع. نتمنى تجربوه، وفي الفيديوهات الجايه تكتبوا لي كي جاكم، راه غيجي معاكم ناجح زوين.